محبتیں دا انسان، ہک نفیس لہجے دا شاعر، ہک درد مند انسان، شہد شارق بالی سئیں۔ سارے معزز دوستیں کوں السلام علیکم۔ میݙے ݙاݙا استاد محترم امان اللہ ارشد صاحب، استاد شباب صاحب یا سارے سینئر ٻیٹھن، کلام تاں آپ کوں ہے سݨویسن، تاں میں اونویں وی زیادہ کائنا پڑھ سڳساں، پر تہاں سارے معزز دوستیں دی اجازت دے نال ایویں چند لائن دی حاضری۔ میݙے سینے وچ کیا دل کائنی، کیا رکھدی میں ارمان نمی۔ میݙے سینے وچ کیا دل کائنی، کیا رکھدی میں ارمان نمی۔ تیݙے در دی کیا دربان نمی، تیݙی نوکر کیا میں خان نمی۔ خوش رہݨ دا میں کائنات وانگوں، کیا رکھدی حق سلطان نمی۔ میکوں اتنے درد جو ݙینا ہئیں، کیا شارق میں انسان نمی۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ میݙے سینے وچ کیا دل کائنی، کیا رکھدی میں ارمان نمی۔ تیݙے در دی کیا دربان نمی، تیݙی نوکر کیا میں خان نمی۔ خوش رہݨ دا میں کائنات وانگوں، کیا رکھدی حق سلطان نمی۔ میکوں اتنے درد جو ݙینا ہئیں، کیا شارق میں انسان نمی۔ ہر ہار کوں لیکھ سمجھ اپݨا، استاد صاحب، ہر ہار کوں لیکھ سمجھ اپݨا، ݙے ہر ہک جیت کوں ہار ݙتم۔ ہر ہار کوں لیکھ سمجھ اپݨا، ݙے ہر ہک جیت کوں ہار ݙتم۔ ہئی حد دی حد یا سرحد ہئی، جیڑھی آ ڳئی اے کر پار ݙتم۔ رہے تریہہ تے قرض نہ پاݨی دا، میں شارق قرض اتار ݙتم۔ جیلے ٻݙݨ لڳاں ول تریہہ اپݨی، دریا دے منہ تے مار ݙتم۔ مہربانی سئیں۔ ہر ہار کوں لیکھ سمجھ اپݨا، ݙے ہر ہک جیت کوں ہار ݙتم۔ ہئی حد دی حد یا سرحد ہئی، جیڑھی آ ڳئی اے کر پار ݙتم۔ رہے تریہہ تے قرض نہ پاݨی دا، میں شارق قرض اتار ݙتم۔ جیلے ٻݙݨ لڳاں ول تریہہ اپݨی، دریا دے منہ تے مار ݙتم۔ تے ہم پھردی پھر نہ سڳدی ہم، نہ پھردی ہم تاں مردی ہم۔ ہم پھردی پھر نہ سڳدی ہم، نہ پھردی ہم تاں مردی ہم۔ ہم جتدی جت تاں ہردی ہم، جے ہردی ہم تاں مردی ہم۔ مہربانی سئیں۔ ہم پھردی پھر نہ سڳدی ہم، نہ پھردی ہم تاں مردی ہم۔ ہم جتدی جت تاں ہردی ہم، جے ہردی ہم تاں مردی ہم۔ میں جیندے جی جے جیوݨ توں نہ ݙردی ہم تاں مردی ہم۔ تہوں مویاں شارق معاف کریں، نہ مردی ہم تاں مردی ہم۔ مہربانی استاد صاحب، میݙے واسطے وݙی ڳالھ ہے سر۔ ساہ ساہ تے میݙے جیوݨ دی ترٹ آڑ پوندی ہئی پیریں وچ۔ ساہ ساہ تے میݙے جیوݨ دی ترٹ آڑ پوندی ہئی پیریں وچ۔ ہن رلدے پیریں نیر جیلے اکھ تاڑ پوندی ہئی پیریں وچ۔ تھی پندھ توں صدقے سک پندھ دا پا ساڑ پوندی ہئی پیریں وچ۔ جتھ شارق میں ڈھہہ پوندی ہم، ونڄ دھاڑ پوندی ہئی پیریں وچ۔ کہ ہر حکم دا رب ہے حکم تیݙا، ہر شان دے ہے تیݙی شان اتے۔ ہر حکم دا رب ہے حکم تیݙا، ہر شان دے ہے تیݙی شان اتے۔ تیݙا ہر انسان دے ہووݨ دا احسان ہے ہر انسان اتے۔ تیݙے پہلے ڈھیر ہن بس ہک ٻیا کر شارق دے احسان اتے۔ نئیں بھوئیں تے لڳدا دل میݙا، میکوں واپس سݙ اسمان اتے۔ تے آخر دے وچ ہک قطعہ سݨا تے اجازت چاہساں کہ رواوݨ آلیں کوں کیا آکھیجے۔ تاڑی بھئی دوستو، تاڑی۔ واہ، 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 واہ۔ رواوݨ آلیں کوں کیا آکھیجے، کھلاوݨ آلیں کوں کیا آکھیجے۔ رواوݨ آلیں کوں کیا آکھیجے، کھلاوݨ آلیں کوں کیا آکھیجے۔ نچݨ آلیں کوں تاں نیچ آہدو، نچاوݨ آلیں کوں کیا آکھیجے۔ نچݨ۔